بىر ئېغىز گەپ قىلايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۇ قېتىم يېڭى يىل بېغىشلىمىسى. بۈگۈن ھازىر ئاڭلىسام، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ھەم ئامېرىكىنىڭ پىرېزىدېنتى، پىرېزىدېنت ترامپقا ھەم جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭغا يېڭى يىل تەبرىكنامىسى يوللاپتۇ. ئۇنىڭ مەزمۇنى تېخى كەلمىدى. شۇنداق خەۋەر چىقتى ئۇ يەردە. بىراق بىز ھازىر شى جىنپىڭنىڭ ئۆزىگە، رەئىس شى جىنپىڭنىڭ ئۆزىگە كېلەيلى. يېڭى يىل بېغىشلىمىسى نېمە؟ بۇ يەردە ماكاۋنى، يەنى ئومېننى ئېغىزغا ئاپتۇ، ماختاپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئەمدى شياڭگاڭ خەلقىگە يېلىنىپ يالۋۇرغاندەك، شياڭگاڭ خەلق، شياڭگاڭ خەلقى ياخشى، شياڭگاڭ خەلقى ياخشى خەلق دېگەن سۆزنى ئېغىزغا ئاپتۇ. ئاساسلىقى، ئاندىن بىر دۆلەتتە ئىككى خىل تۈزۈمنى تەكرارلاپتۇ. بۇنى ھەم ماكاۋ، ئومېنغا قارىتىپ تەكرارلاپتۇ. ئاندىن بۇ قېتىم تەيۋەندە بولۇۋاتقان سايلامغا قارىتىپ تەكرارلاپتۇ. بىراق قىزىقى شۇ يەردىكى، رەئىس شى جىنپىڭ بۇ قېتىم يېڭى يىل بېغىشلىمىسىدا نە تەيۋەننىڭ ئىسمىنى ئېغىزغا ئالماپتۇ، نە شىنجاڭنىڭ ئىسمىنى ئېغىزغا ئالماپتۇ. شىنجاڭ ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئىسمىنى ئېغىزغا ئالماپتۇ دېگەندە، ھەر قېتىم ياكى بايرامدا مۇشۇنداق يېڭىلىش كەلگەندە، يېڭى يىل كەلگەندە دەيلى، دۆلەت باشلىقى بىر قېتىم نېمە، بىر قېتىم ئۆزىنى كۆرسىتىدىغان بىر پۇرسەت دەمتى ياكى نېمە دەيتتى، ئۈچ خىل كۈچلەر، رادىكالىستلار ئۇنداق مۇنداق، ئاداققىچە قارشى تۇرىمىز زورىۋاللىققا، تېررورىزمغا دەپ مۇنداق ۋەز ئېيتىدىغان ئىشى بولىدىغان. بۇ قېتىم شىنجاڭ توغرىسىدا يا ئاق دېمەپتۇ، يا كۆك دېمەپتۇ، مۇستەملىكە ئۇيغۇرىستان جىمجىت ئېغىزغا ئېلىپمۇ قويمىدى. بۇنىڭغا ھەيران بولمايلا قويايلى دەيلى، لېكىن تەيۋەن دېگەن ئىسىمنىمۇ ئېغىزغا ئالماپتۇ. مەسىلەن، تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى، ئۈچ پارچە ئاخباراتقا ئەمەل قىلىمىز. كىمكى مۇستەقىلچىلەرگە ياخشى ياكى خاتا، نېمە، ياخشى ئەمەس ياكى خاتا سىگنال بېرىدىغان بولسا، ئۇنداق قىلىمىز، بۇنداق زەربە بېرىمىز دەيدىغان پوپۇزا خاراكتېرلىك گەپلەر بولاتتى. بۇ قېتىم ھەيران قالغۇدەك ئىش، مەن ئەمەس، تور بەتلىرىدىكى خەنزۇ دېموكراتلىرىمۇ، خىتاي دېموكراتلىرىمۇ بۇنىڭغا ھەيران قاپتۇ. نېمە ئۈچۈن بۇنى ئېغىزغا ئالمىدى دەپ. بىراق ئىش، ئۇ ئېغىزغا ئېلىش، ئېغىزغا ئالماسلىقى، ئۇ بەلكى رەئىس شى جىنپىڭنىڭ ئۆزىنىڭ سىياسەت قاتلىمىدىكى بىر ھەرىكىتى ۋە ياكى ئۆزىنىڭ بىر خىزمەت ئۇسۇلى دەيلى. بىراق مۇشۇ يېڭى يىل كېچىسى، مانا ھازىر كۆرۈپ ئۆتتۇق، شياڭگاڭدىكى نامايىش، يەنى شۇ كونا نامايىش، يا شوئار، يەنى شۇ كونا شوئار، يەنى قەتئىي شوئار، شياڭگاڭنى قايتۇرۇپ ئالىمىز. دېمەك، شياڭگاڭنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھۆكۈمرانلىقىدىن قايتۇرۇپ ئالىمىز. ياكى ئوچۇق ئېيتقاندا، ئەمدى بىر نېمە دېگىلى بولماي تۇرۇپ تۇرايلى ھازىر، بىز شياڭگاڭنى جۇڭگولۇقتىن قايتۇرۇپ ئالىمىز. جۇڭگو كومپارتىيىسىدىن قايتۇرۇپ ئالىمىز. بىزنىڭ ھازىر قىلىۋاتقىنىمىز نامايىش ۋە ياكى ھېلىقى قانۇننى ئۆزگەرتىشكە قارشى تۇرۇشلا ئەمەس، دەۋر ئىنقىلابى بۇ. بىز دەۋر ئىنقىلابى قىلىۋاتىمىز. شياڭگاڭدىكى نامايىشقا بىز ئادەتتىكىدەك قارىمايلى، دوستلار. ھازىر قارىسىڭىز، شياڭگاڭدىكى نامايىش، خوڭكوڭدىكى نامايىش بۇ دۇنياۋى ھەرىكەتنىڭ بىر پارچىسىغا ئايلاندى. ھازىر پۈتۈن دۇنيا دىققەت قىلىۋاتقان، كۆڭۈل بۆلۈۋاتقان، ھەتتا بۇ توغرىدا جۇڭگو ھۆكۈمىتىگە سۆز قىلىۋاتقان بىر ۋەقە ياكى بىر ھەرىكەتكە ئايلاندى. ھەم بۇنىڭ تەسىرى پۈتۈن دۇنياۋى تەسىر قوزغىدى. ھازىر مۇشۇ ھالغا كەلدى. سەن تېخى بۇنى بىر تەرەپ قىلىشقا، ھەل قىلىشقا تېگىشلىك بىر دەسمايىنى كۆتۈرۈپ چىقمىدىڭ. باستۇرۇش بۇ ئۆتۈپ كەتتى، 6 ئاي بولدى. باستۇرۇشۇڭ مۇمكىن بولماي قالدى. بۇ يول ساڭا ئېتەك. ئۆتكەن دېدۇق لېكسىيەلىرىمىزدە، ۋەتەنداشلار، شياڭگاڭنى باستۇرىمەن دەيسەن، بۇ يول ئېتەك. بۇ يول تاقالدى، يېتەلمەيسىز، يېتەلمەي، باستۇرالمايسىز. لېكىن شياڭگاڭ مەسىلىسى ھەل قىلىدىغان بىر چارىنى ئېلىپ چىقىشىڭ كېرەك. ھازىر شياڭگاڭ خەلقى نېمە دەۋاتىدۇ؟ كەسكىن شوئار توۋلىغىنىغا يوق. ياكى كەسكىن شوئارلارغا مۇراجىئەت قىلغىنىمۇ يوق. ياكى سېنى رەنجىتىدىغان ياكى سېنىڭ ئورداڭنى تىترىتىدىغان بىرەر شوئارنى ئوتتۇرىغا قويغىنى يوق. ئۇ نېمە دەۋاتىدۇ ھازىر باشتا ئېيتىپتۇ قانا. ساقچى زورىۋاللىقىنى مۇستەقىل تەكشۈرۈش، ئومۇمىي سايلام. قېنى ئومۇمىي سايلامنى بېرىمەن، بەرمەيمەن دېگەن سۆزنى قىلساڭمۇ، ھېچ بولمىسا مۇشۇ توغرىدا بىر چارە ئوتتۇرىغا ئېلىپ چىقساڭمۇ، شياڭگاڭ مەسىلىسى ھەل بولدى دەيلۇق. ئومۇمىي سايلامنى ئۆتكۈزگەندىن كېيىن شياڭگاڭلىق نېمە قىلىدۇ؟ ئۇ شياڭگاڭلىقنىڭ ئۆزىنىڭ ئىختىيارى بولىدۇ. بۇنى ئوبدان چۈشىنىسەن، جۇڭگو كومپارتىيەسى. ئۆتكەن يىل 11-ئاينىڭ 24-كۈنى سايلام بولدى، يەرلىك پارلامېنت سايلىمى بولدى. غەلىبە قىلدى. ئۇنىڭدىن كېيىن شياڭگاڭدا ئەل رايىنى سىناشتا نېمە دېدىم مەن؟ لېكسىيەدە سىلەرگە سۆزلىدىم، ۋەتەنداشلار. 55% شياڭگاڭلىق دېدىكى، مەن شياڭگاڭلىق، مەن جۇڭگولۇق ئەمەس دېدى. بۇ چاتاق. 55% خوڭكوڭلۇق، مەن خوڭكوڭلۇق، مەن جۇڭگولۇق ئەمەس دېدى. بۇ كەسكىن شوئار. بۇ ئۆزىنى تونۇش، ئۆزىنى بىلىش ۋە ئۆزىنى بىلىش، ئۆزىنى تونۇش ئاساسىدا شياڭگاڭغا نىشان تىكلەش ۋە شۇ نىشاننى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن قەيسەرلىك بىلەن كۈرەش قىلىش، مانا بۇ بۈگۈنكى خوڭكوڭ خەلقىنىڭ ئىرادىسىدۇر. يەنى سىلەر شۇنىڭغا دىققەت قىلىڭلار، ۋەتەنداشلار. ھازىرغىچە خوڭكوڭدا بىر كىشى رەھبەر بولۇپ ئوتتۇرىغا چىقمىدى. بىز دېموكراتلار فرونتى دېدۇق، بىر كوللېكتىپ ئىسىملىق بار. كونكرېت ئىسىم يوق. شياڭگاڭ، خوڭكوڭ خەلقى ئۆزىنى ئۆزى تەشكىللەپ، ئۆزى نامايىش قىلىپ، ئۆزى خۇلاسە چىقىرىپ بۈگۈنگە كەلدى. دېمەك، بۇلار نېمىنى ئويلاۋاتىدۇ سىز بىلەن بىزگە قاراڭغۇ. ئاخىرى قانداق نەتىجىگە يۈزلىنىدۇ، بۇمۇ سىز بىلەن بىزگە قاراڭغۇ. لېكىن شۇنى بىلىۋالىمىزكى، ھازىر خوڭكوڭ خەلقى كەسكىن شوئارنى ئوتتۇرىغا قويمىدى دېگەن گەپ. بۇ رايوننىڭ ۋەزىيىتىنى كەسكىنلەشتۈرمىدى دېگەن گەپ. ياكى جۇڭگو ھۆكۈمىتى تۇيۇقسىزلا ھەرىكەت قوللىنىدىغان بىر ئىشنى خوڭكوڭلۇق پەيدا قىلمىدى دېگەن. بۇ ناھايىتى مەدەنىيەتلىك ۋە تەرتىپلىك، ناھايىتى سىياسىي تەجرىبىگە پىشقان، تولۇق پىشقان بىر خەلق شۇنداق قىلالمىسا، باشقا خەلق بۇنىڭغا مۇمكىن ئەمەس جۇمۇ. ھازىر شياڭگاڭ، خوڭكوڭ خەلقى ئۆزىنىڭ تەجرىبىسىدە مۇشۇ كۆرسىتىپ بەردى سىز بىلەن بىزگە. بۇ سىز، بىز دىققەت قىلىدىغان مۇھىم ئىش. باشتا تەيۋەننىڭ سايلىمى دېدۇق. سىز، بىز ئۈچۈن، مەن شەخسەن ئېيتىمەن، ئانچە ئەھمىيىتى يوق ئىش. ھازىر سىز، بىز ئۈچۈن ئۇيغۇرۇم ئەھمىيەتلىك ئىش خوڭكوڭنىڭ ئىشىدۇر. ھازىر سىز، بىز ئۈچۈن ئىش قىلىۋاتقان ياكى جۇڭگولۇق ئەمەس، خوڭكوڭ خەلقى. چۈنكى خوڭكوڭ دېگەن بۇ جۇڭگوغا ئۆتكۈزۈپ بېرىلغان مۇستەملىكە رايونغۇ. شۇڭا سىز، بىز ھەم بۇنىڭغا جىددىي دىققەت قىلىمىز، ۋەتەنداش.